دنیا ء ہمک راج زبانانی واہند انت و آیانی سرجمیں راجی زانت و زانشت، دود و ربیدگ، تب و میل، چاگردی روشت و راجدپتر زبان ء بنزہ ء کل انت۔ چیا کہ زبان راج ء جاہگیری ء کنت، انسان ء گوں چاگرد ء سیادی کنائینیت و ہرکس وتی چاگرد ء راستی ء زبان ء کمک ء ماریت، گالانی دروشم ء درشانش کنت۔ نوں زبان ہما وہد ء زندگ بیت و مانیت کہ راج وتی زبان ء وانیت و دربارت و زبان ء سرپد بئیگ و پہمگ ء جہد ء کنت۔ انچش کہ واجہ سید ہاشمی گوشیت، گال نام منی نام تئی نام و ہدا ء، بے گال ء من و تو ہداوند ء مجاں گار۔ نوں ہمے زبان انت کہ مردم آئی ء وانیت و دربارت، وتی ذات ء پجار ء ابید راج ء پجار و آئی ء گوست و ہست ء زانت و سرپد بیت۔